هيڏي تون چيٽ زيپٽ ڄاڻين؟ ڇا ڄاڻين؟ اهو موبائل ۾ ناهي چيٽ زيپٽ. Chat G P T app آ جيڪا اها اي آء واري. ها ها اهو زيپٽ ڇا چيٽ زيپٽ. ها ڇا آهي ان کي؟ اها هلائين تون؟ ها سڀ هلائيندا آهن. مان ته ناهيان هلائيندي. هي نئين ماڊل وارن جي لاء آ، اڻويهه سئو اونڌهي وارن جي لاء ناهي. الله توهان کي بشڪي ڏي، اسان کي بس آ. توهان کي بس ناهي، توهان کي هلائڻ به ڪونه ايندي. اسان ته سائين هلائڻ کان سکون ٿا، پر اسان کي هلائڻ نٿي اچي. چئين ته سيکاريائين. تون هلائڻ سکيو به نه، اسان گنج کٽيوسين. يعني ڪو دائپو ته سک، متان ڪڏهن ڪم اچي وڃئي. دائپو ڇو سکندم مان؟ I am already a teacher. Teacher سمجهي به ته پاڻ نه. مانجي سامهون جڏهن ويهو نه ته اها پنهنجي ٽڻ مڻ واري انگريزي نه ڳالهائينديون ڪو. مان کي بشا لڳنديون هن. پوء ڪهڙي ٻولي ڳالهايون؟ پنهنجي مٺڙي ٻولي، سنڌي اباڻي ٻولي. حاضر بابا اسان لاء ٻيو ڪو حڪم؟ اڙي ٻڌ، منهن کي ته نيٽ ڪريم هڻان ٿي، پر ڪنڌ ڪارو آ، هر ڪو سمجهي ٿو وڃي. جاٿي هي ٿال جڏو ٻوٿ ڪريم سان ملجي ٿو، اتي ذري ڪنڌ تي به هڻ کڻي. اڙي ڪريم ختم ٿي ويو ته پوء پئسا ڪاڏو آڻيندس؟ غلام بيڪو آهي به چڱو مڙس نه، جو مان کي ڪڍي ڏيندو پئسا، ته آهي وٺ، ڪريم وٺي ۽ هڻ. اهي به ٻارن جي دوا جي بهاني وڌا ٿمانس پئسا، اتون ٽاري ٽاري جان اهو فارمولو وڌو ٿمين. غريب مڙس کان پئسا ڪڍڻ ڪو سٿرو ڪم آ ڇا؟ ڀلا نه هڻو ڪريم؟ ضرور ته ناهي. اڳي ماشاءالله سهڻي گهڻي آهيان نه، مٿون وري ڪريمون به بند ڪيان. اڇو رنگ خوبصورتي جي علامت ناهي رهيو ڀيڻ. او شمن جو ڪلام نه ٻڌو ٿي ڇا؟ رنگ ڪارڙا رنگ سانورا وفا وارا آهن. وفا وارا آهن سهڻا ناهن. وفادار ته ڪوتو هوندو آ موران. مان بيوفا ئي سهي آهيان. پير ڏيکار. پيرن تي ڀورا جورابا پائيندي آهيان. هن هاڙهه گرمي ۾ جورابا؟ چڙهي نه وڃئي مٿي تي گرمي. ويگن ۾ هڪڙو همراهه يڪو تڪي پيو ماڏي. ٻٽڪيل هي ٻوٿ ته اڇو پيو لڳي نه. وري اکين تي افشان ۽ ڪجل به لڳل هجن. پوء ته صفا ديد ئي نه پيو ڪڍي. پيرن تي جو نظر پيس، همراهه ڪاوڙ ۾ ڏٺو، ڄڻ چوڻ چاهيندو هجي، ادي ٿوري ڪريم پيرن تي به ته هڻ. وڏي نانگي رنئي الا. اهي راز واريون ڳالهيون توسان ڪندي آهيان، متان ڪنهن سان ڪرين. ملوڪائي مان کي ڊيڄاري ڇڏيو آ. ملوڪڙي کي ته مان اهڙو ڊوز ڏنو آ جو کرڙيون پئي هڻي. هڪڙي ڳالهه ياد رکجانء، جڏهن مايون جهيڙي ۾ پٽڻ شروع ڪن نه، سمجهي وڃ انهن جو مواد کٽي ويو آ. هاڻي هو معنيٰ توکي اهو ٿيون ٻڌائڻ چاهين ته مان ته توکي ڪجهه نٿي ڪري سگهان، پر مانجو رب توکي پڄندو. انهي مهل مان هن کي وار ڪيومانء راشو دانگي جو. چپ ٿي وئي صفا اف شش ٿي وئي صفا ائين ملوڪان شاڪ موران راڪ. تنهنجون هن کي ڪمزوريون ناهن نه خبر تيلهون تون هن تي چڙهائي ڪري ٿي وڃين. مان ڏي ڦرو مصريل جا جوڙا موڪليا ها نه هن جي هٿارو موڪليئين. اها ڳالهه هن رن منجهي ٽٽ رڳ ڳولي لڌي آ. هاڻي جڏهن به جهيڙو ٿئي ٿو الائي ڪاڏهون ڦري سري ڦرو جي ٽاپڪ تي ٿي اچي وڃي پئي. تيلهون ته سمجهائيندي آهيان نه چري ته دل جو حوال نه اوري. خير ته هيو، اوڪارن جا آواز ها. الائي ڇو ڪجهه وڻي ئي نٿو، جيڪو کاوان ٿي الٽي ڪري ٿي ڪڍان. موران کي چيو ٿم، پن وٺي آڻي ڏينديسانس، پوء چڪاس ڪندي، متان رب راضي ٿي پوئي. هر الٽي جو تعلق ٻار سان ناهي هوندو. رات روشو برگر آندو هيو، اهو کاڌم. پاروٿو هيو ته فوڊ پوائزن ٿي ويو آ. فوڊ پوائزن معنيٰ؟ پيٽ خراب ٿي پيو آ. اڃا لڪائي کاء، اسان ٻٽالون کائي کائي اسان جي بيکائي نڪري وئي آ، تون آڪيلي لڪائي برگر ٿي کائين، پيو ئي نه پيٽ ۾ ويلو. ماني نه پئي وڻي، کاڌم ته ڇا ٿي پيو؟ اوڪارا ته ڏيندي ٿي وتين، اڃا موڪارو ٿئي ڇا؟ تان ته توبان شل نه ڪا ڳالهه ٻڌو ۽ اتي ئي چوان ها ته ٻار جي ڪري الٽي ٿي آ ته ڪيڏو نه خوش ٿئين ها. ظاهر ڳالهه آ خوش ٿيان ها، ڪيترو سمجهائيندي ٿمانء، آئي ٻاهر جون شيون نه کائو، ٻاهر مصالحا ٿا وجهن پيا، صفائي ناهي، پر توهان کي مانجي ڳالهه سمجهه ۾ ئي نٿي اچي. مري وينديمانء نه پوء توهان کي مانجا سبق ياد ايندا. ڏاڏي دنيا برگر کائي ٿي ان ۾ ڇاهي؟ دنيا ته الائي ڇا ڇا ٿي ڪري پئي، تون به ڪري آئي، ڇا ڪا گهٽتائي ڪئي ٿي؟ کائڻ برگر نه ٿا ڏيو، وري مان الائي ڇا ڇا ٿي ڪيان. پوٽو مانجو ننگزير ايندو هو، هٿن کي چميون، پيرن تي هٿ، مان کي چوندو هو ڏاڏي دعا ڪر پٺي ٺپ. هاڻي اهو ڇوڪرو آ، اچي ٿو ته ٻوٿ ۾ سونڊ آ، وڃي ٿو ته ٻوٿ ۾ سونڊ آ. هي ته شڪر جو تون پاڻ ڦاٽ کاڌو آ ته اندر ڪوٺي ۾ هر شيء صحيح آ، فرمائشي پروگرام ٿا هلن پيا. اهو سونڊ رڳي اسان ڪانهي. سڀ وارو برگر کارائين معنيٰ وڏي ڳالهه ٿي وئي. برگر ته منظر عام تي آيو آ. لڪ ۾ ته الائي ڪهڙيون ڪهڙيون شيون آيون هونديون. پيا به لک اٿس نه مان ڪا روز شيون ٿو آڻي. نا منو مڃ ته سهي نه. ڇا مڃيان؟ هڪڙو پاروٿو سڙيل سڀ وارو برگر آندي ته معنيٰ وڏي ڳالهه ٿي وئي. مڙس زالن کان الائي ڇا ڇا ٿا آڻين. ڪري ته اهي به بيغيرت وس ٿو، پر منوتي ناهي. توهارو پيء به ماڻي ڪا آڻيندو هو. اهي شمبوشا آڻي، اهي پڪوڙا آڻي، اهي جليبيون، اهي پاپڙ. پر ماڻي اڄ تائين نه مڃيندي آ. انهي جي ڌيء آهين نه تون به ته. ماواري ماء ۽ مان تنهنجون گنهگار ئي اسان آهيون. لڪائي کائڻ ٻلي جو ڪم آ. ٻلي کي به ڪا شيء هٿ ايندي آ نه، پوء ڪنڊ پاسو ڪري کائي ايندو آ. تون به آن اها. ٻلي وانگي برگر رهڙي ٿي وڃي خبر نه ٿي پوئي. ٻاهر اچين ٿي ته ابا مان کي ڪجهه نه ٿو وڻي. الله مان کي توبهان، ڇا برگر ذري ڇا مون کي ميڻا ٿا ملن. ڪجهه ڪونه پيو وڻي. تيلئون چيم روشو کي ته مان کي ڪجهه آڻي ڏي. هو جو پڳو ته مان کي اهو پاروٿو سڙيل برگر هنيائين ٻوٿ ۾. پاروٿو جو هو ته توکي کائڻ ۾ خبر نه پئي ڇا؟ مان کي وتو هو بک، خبر ئي نه پئي. جهل دٻ، هاڻي لوڙ ته خبر پوئي. او ملوڪا هوء. ڇاهي مائي، ايڏي محنت ڇو ٿي ڪرين ڪري، اس تي رک نه ماني کي ڪري، پاڻهي پچي ويندي ڪري. ها پوء کائينداسين به مٿين سال نه. شو مٿين سال ڪري، تون سج کي ائين سمجهيو آهي ڇا ڪري؟ او سولر جون پليٽا ڏٺيون اٿئي ڇا ڇا نه ٿيون هلائين ڪري؟ هي ڊنبا ڊنبا پکا ٿيون هلائين ڪري، فرجا ٿيون هلائين ڪري، اي سيون ٿيون هلائين ڪري، ماني ڪهڙي وڏي ڳالهه آ ڪري. او چري زيفان، سولر الڳ آ، ماني الڳ آ. مان چوان ٿي ڪري ملڪ ۾ اهو ئي گئس جو آزار آ ڪري، مٿو وري سيارو ٿو اچي ڪري، سياري ۾ ته خبر ٿي ڪري گئس هوندو ئي ناهي ڪري، هاڻي هڪڙو ڪم ڪيو ڪري، مان جي دماغ مان فائدو وٺي وٺو ڪري، الائي پوء مان سڀاڻي آئيڊيا ڏيانو الائي نه ڏيانو ڪري، شايد ته اهي به مهانگا هوندا آهن نه ڪري، هاڻي تان هڪڙو ڪم ڪيو ڪري سولر تي چلهو ٺاهيو ڪري، ٿيس به ليٽر ڪري، اهڙو ڪاروبار هلي پوندو جو ڀلا چئي چپ ڪر ڪري. دنيا چري آ تو هڪ وٽ عقل آ نه. تون مان کي نه مڃجانء ڪري تو اربو ڏاڏو ئي مان ماريو آ نه ڪري، ڪڍوڙڪ ڪري، لهوڙي ڪري، سدائين مان سان تون ائين ڪندي آ ڪري. هيڏي تون چيٽ زيپٽ ڄاڻي. هيڏي تون چيٽ زيپٽ ڄاڻي. مان چوانء ٿي ملڪ ۾ گئس جو آزار آ ڪري هاڻي مٿو سيارو ٿو اچي ڪري گئس جا وري مسئلا شروع ٿي ويندا ڪري تا سولر تي ڪو چلهو ايجاد ڪيو ڪري وڏو هلندو ڪري ٿيس به ليٽر ڪري. مان چوانء ٿي ملڪ ۾ گئس جو آزار آ ڪري مان چوان ٿي ملڪ ۾ مان چوانو ٿي ملڪ ۾ گئس جو هونئن ئي آزار آ ڪري مٿون وري سيارو ٿو اچي ڪري سياري ۾ ته خبر ٿي معنيٰ نڙي جيڪا آهي ته ٽوئي ۾ لنگهائي ڇڏيندا آهن گئس وارا ڪري گئس ايندو ئي ناهي ڪري انهي جي ڪري ڪو سولر وارو معنيٰ چلهو ٺاهيو ڪري ماڻهو وڏو خريد ڪندو ڪري.